بابا پاڻ ٿورو تعارف ڪرائجو تئين پاڻ. خاصخيلي. خاصخيلي هينئر ڪيڏانهن پيا وڃو هي؟ هاڻي آئون وڃان ٿو مال سان. مال چارڻ واه واه هي اسين بيٺا آهيون جيڪو آهي سو جمڙا اتي ٻه ٻه جمڙا هئا ني ائين نه ٻنهي جي وچ ۾. هڪڙو اولهه ٻيو اوڀر ٻنهي جي وچ ۾ اسين بيٺا آهيون. ها درويش جي سامهون. ها هي درويش جيڪو آهي سو برهاني فقير جي سامهون بيٺا آهيون. هي مون کي يار ملي ويو آهي منهنجو مائٽ خاصخيلي. نالا اها آهي غريب ماڻهو جي زندگي. ٽي پٽ نياڻيون اٿي ويون ۽ ميرن جو نوڪر آهي 10,000 رپيا پگهار آهي. 10,000 مان ڇا ٿو ٿئي پر پوء به جيڪي رعايتون ٻڌائين ته ٻه ايڪڙ ٻني ڏنا اٿن ماني ٽڪي ڏين ٿا ته ڏاڍو مطمئن ۽ خوش آهي ڏاڍو لکين رپيا ماڻهن کي ملن ٿا پر اهي ماڻهو خوش نه آهن. ٻڌائي پيو ته هي جيڪو آهي پاسو جمڙائو جو منهنجي کاٻي پاسي اهو نيچر قدرتي درياء ۾ وهي ٿو پوء هي وري جيڪو آهي سو انگريزن ٺاهيو. اها آهي سنڌ سماج. هي بحال ۾ درياء بند ڪري ويٺا آهن پر پوء به ڪيئن جيڪو آهي سو هي کڻيو جيڪو آهي سو پاڻي ۽ سلٽ کڻيو جيڪو آهي سو پهچي ٿو هتي. نالا الڳ تيڏا ڪيا؟ نالا غلام علي. سرائيڪي به ڳالهائيندي هو سنڌي سنڌي به ڳالهائيندي اڇا سرائيڪي ڳالهائيندي هو سو ها ڪجهه سنڌي ها اي درياء تي ڪجهه يادگيريان ٻڌايو اي ڀلا قدرتي اي هٿ نال ڪڍيا ني اي هٿ را اسان جي سانڀر جي گڏ اڇا اي ڏون والا ها اي والا ۽ اي هتي ويندا آهي نانگ وڪڙ اسان ڪنو اڳي اسان جي وڏي ڪڍيا اڇا اڇا باقي ڪم ڪتا نه باقي ها اي جيڪو اي انگريز نے ڪڍوايا اي انگريز انگريز نے ڪڍوايا اڇا اصل جيڪو درياء تنهنجي ڇاڙ جيڪا آهي اها ئي اها اها ئي اڇا اڇا پر اڳي تسان ڏٺا هوسي ان واهين تي وڏي وڻ هوندي هي جهنگ هوندي هي ٻيلي هوندي هي ڪڏي گئي اهي سڀ اهي گئي کا جلڪي کا گئي نه ڪير ڀلا حڪومت جي ڪاموري کا گئي وڏيري کا گئي ماڻهو کا گئي وڏيري به گڏ حڪومت به گڏ سڀ ماڻهو گڏي رڙڪ کا اڳي ٽالهين جي وڻ هوندي هي ٻئي ڪهڙي وڻ هوندي هي در واهه جي ڪپ تي. اي سرين هوندا هو يڪا ۽ موري تائين. اڇا اڇا اڇا. يڪا لانڍي ايڏي لانڍي هلي موري اهو ملڪ سڄا. اڇا اڇا ڀلا گذرڙا ڪيوين ٿيوي. شڪر الحمد. ٽالهيان هونديان سريل هوندي هي وڏي جيڪو آهي سو سرين جي وڻ هوندي هي اهي سڀ ختم ٿي ويا. ختم. گذرڙا ڪيوين ٿيوي ڪاڪا. شڪر شڪر. ڪيئن مال چاريندي هو ته اچ ڪيئن اڳي ته اسان جي وقت ڏون روپيه مينهن جي گهندي هي ۽ روپيا گهندي هي ڍڳي دا هڻ اسان حساب ڪونهي اڇا اڇا جيڪو اسان کان دادو اسان کان پٻيا ان مثال هڪڙا ڇوڙ وڃو نه ها ائين ڪونه آکيسن ته پنج روپيه تي ڏي ميڏي هن ۾ ڪو ڏي پڇي وڃ نه پر اهو حساب ته هوسي نه جيئن مهيني تي ڪجهه ڏيندين ها 10,000 مهينا ڏيندين 10,000 معنيٰ فڪس ٿيل ها فڪس جي مينهن هڪڙي ماڻهو جا نه مختلف ها ماڻهن جا هڪڙي ۾ هڪڙي ماڻهو جا مير نور محمد ۽ حنيف اڇا اڇا محمد ۽ 10,000 ماني ماني ٽڪي ٽڪر ٽئي وقت ها ٽئي وقت ڏون ڏون ٽي ٽيم کير به ڏيون اڇا اڇا پڇي پڇي اهو گڏ ٻڌو ٻني تي به ڏيون ٻچڙي ٻچڙي هن ٻچڙي ٺهي گهر هي اڇا ٻني ڏتي ني ها ٻني هي گهڻي ڏون ايڪڙ ڏون ايڪڙ او ڪيا ڪري تائين ڪڻڪ ساريان ساريان ڪڻڪ ساريان بس ٻيا ماڻهو کو ڪيا کپي ڪڻڪ به کپي ڀت به ملو گاهه پٺا به ميڏي مال لا به اڇا اڇا چاوان ائين ڪونه کسن ته وڃن کا هو عزت ڪرن جيئن اسان کان غريب ماڻهو جي عزت ڪونهي ها اڇا گذرڻ ٻارڙي ٻچڙي هن ٻچڙي شڪر ڏون ٽي پٽ آهن هڪڙا ڌار ڏون گڏ آهن اڇا اڇا ها ٻيا پٽ به ميڏا ابا به تئي اسان آپ هڪ جيڏي ٿي ويو پر ميڪو ابي جيڏا جيڪو به لڳندا مين ابا سمجهندا هو ڪو ٻارڙي پڙهائيندا آهين نه پڙهائي ڪونهي ڪو هڪ اڌ پڙهه نياڻيا نياڻيا هن نياڻيا آهن پر فارغ ٿي ويا. ماشاء الله اهو شڪر ٿيا ها شڪر ٿيا اهو ٻچڙي پٽڙي ننڍڙي نه ها پٽ وڏي نه ميري گو آخر هڪڙا ميرا ڇوڪرا يونيورسٽي تي پهچايو پڙها ڏيو ٻيا آخر توکي ڪجهه نه کپي پگهار به آئي توسان ڪو هڪڙا ڇوڪرا پڙها يونيورسٽي پهچا تيڏي زندگي تبديل ٿي ويسي خدا تي خوش رکي زندگي رهي ته ڀل ملسون خدا تي خوش رکي مهرباني تيڏي نالا الا ڪيا ٻڌائي غلام علي غلام علي خوش ہوئي ميري ماسات دا نالا ہے تیرے میرا نالا امب نالا میرا ہے خدا تے خوش رکھے مہربان ہے بابا مہربان مہربان۔